اتن قلت له هي لازم يقول جاي ਕਹਿੰਦੇ ਦੇਹੜ ਨਾ ਕੀ ਆਏ ਜੀ ਨਹੀਂ ਪਾਣੀ ਹੈ ਅੱਛਾ ਜਮਾ ਲੈ ਕੇ ਆਏ ਜੀ ਚਲੋ ਆ ਜੀ ਉਹ ਚਲੋ ਆ ਜੀ Thank you.
Thank you.
10,000 روپیہ پیش کرو جی مان جانب جناب چودھری علی فضل مہدی رئیس صاحب سٹن کنگ آف فرانس انہیں طرفوں بادس جناب شوی محمد فیاض صاحب چوک منور ضلع جیلن 10,000 روپیہ بانی اکھاڑا جشن ککرالی جناب شوی محمد شکیل صاحب چودھری صاحبدار صاحب ککرالی حالا فرانس چودھری جمیل صاحب چودھری علی دولہ صاحب انہیں طرفوں جناب چودھری گل نواز صاحب کی دو چاک اپنا انعام وصول کر سن جی بڑی مہربانی بڑی نواز جناب محترم بابا جی چوی محمد طارق صاحب احمد یاز ضلع جیلم جناب نو جی آمد تے ست بسم اللہ ویلکم کہنیاں جناب محترم اورنگزیب بٹ صاحب پنڈی خیرا جناب نو جی آمد تے ست بسم اللہ ویلکم جی 10,000 روپیہ جناب چودھری علی فضل مہدی رئیس صاحب چٹن کنگ آف فرانس انہوں نے مامو جان جناب چوی محمد شاہ صاحب کے دسے آواز دے نال اور 10,000 روپیہ چوی شکیل صاحب ککرالی انہیں طرفوں جی وصول کریں شاہی گینے میلہ جوگ تواڑے سامنا بگیے جناب چودھری گل نواز صاحب تیرو چک ضلع گجرات والیاں دی انہاں دی جوگ نے 10 منٹ 175 پھیرے مارے جی پنجالی بنن گے جناب چودھری منظور حسین مرحوم غفور نورا مڑیالا جناب چودھری ارشاد صاحب انہاں تو بعد جناب چودھری ندیم رشید ٹوک سائیں پہلوان خان ضلع جیلم 1,000 روپیہ جی انعام وصول کرو جی مبارک حیدر جی چودھری گول نواز صاحب بانی کھڑا دادو برسالا جناب چودھری زمان ٹوپا صاحب گنو اپنا 1,000 روپیہ انعام وصول کر سو جی بہت شکریہ جی جناب چودھری ندیم رشید چوک سائیں پہلوان خان انہاں دی جوگ تو بعد لالا محمد سلیم مرحوم آڑا انہوں تو بعد جناب چوی محمد اساق صاحب نورا مڑیالا انہوں تو بعد سنین فیاض آل معروف نینی صاحب آپ کا سیلا انہوں تو بعد جناب بابا جی حاجی چوی محمد حسین آل معروف بابا بدرو مروم ککرالی